ادو، السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ ایویں دل آ ڳئے۔ ٹائم تے ہݨ کائنا ہا، ٹائم تے او رات آلا ہوندا نا سئیں۔ دل آ ڳئے، میں کہ اوویں ودا تے ہاں سڑک تے، اڳوں کوئی روڈ شوڈ جام ہا۔ میں کہ چلو اسلام آباد وچوں مر کے نال دعا سلام کر گھنوں۔ تہاݙا بھرا سئیں ڈاکٹر عثمان الویندا پیا۔ ادا کافی ݙیہاڑے تھی ڳئن، صحت دیاں ڳالھیں کینسے کیتیاں۔ سوہݨی صحت یاد ہے کائنا؟ سوہݨی صحت دے سبق ہی پڑھدے ہوندے ہاسے کݙاں کوں۔ بڑا غلط تھی ڳئے۔ اے وچلے جیڑھے رولے آندے نے سارے علاقیں دے، وسیب دے، او صحت آلی ڳالھ چٹ تھئی ویندی ہے وچوں۔ تے اڄ میں ہک اسلام آباد دا جیڑھا صحت دا سب کولوں وݙا ادارہ ہے نا سئیں، اڄ ݙینہہ کوں اتھاں میں ہک میٹنگ اچ ہامی۔ تے اینکوں قومی ادارہ صحت وی آہدن۔ اتھائیں ہیلتھ سروسز اکیڈمی ہے جیڑھی ہݨ یونیورسٹی بݨ ڳئی ہے، تے انہیں نال ساݙا ہک تعلق ہوندے تے میں اتھائیں اندر آیا وینداں۔ اوں میٹنگ اچ ہک ڳالھ دا اڄ میکوں پتہ لڳے، اور او ڳالھ اونویں ثابت تھئی ہے جیویں میں تہاکوں ٻہوں پہلے ݙسیندا ہامی جو اے جیڑھے ٹیکے لڳدن ساکوں ٹیکے، اے جیڑھے اݨ پڑھ ڈاکٹر تے عطائی ڈاکٹر تے ایویں دٻی پئن ٹیکے، ایویں وݙے سارے پڑھے لکھے ڈاکٹر ہی ٹیکے دٻی پئن۔ بھلا اگر ٹیکے ڈاکٹر نہ لاون تے اساں آہدوں ڈاکٹر تے ٹیکا تے لایا کائنی۔ سݨیے وے مارکا؟ اڄ رپورٹ میں پڑھی ہے اتھاں جو بھئی پوری دنیا دے وچ سب کولوں زیادہ ٹاپ تے پوری دنیا دا ملک کیڑھا ہے جتھاں غیر ضروری ٹیکے لڳدن، اوندے وچ پہلا نمبر کیندا ہے؟ اڄ تے میݙا ہاں پڑیندا ہا جلے میں اندروں ٻیٹھا ہمی تے جلے میں سݨے می، نہ کوئی بھوٹان ہے، نہ کوئی افریقہ دا ملک ہے، نہ کوئی بنگلہ دیش ہے۔ بنگلہ دیش کوں تے ہݨ کشے نہ آکھو تے امریکہ کوں سمارٹ فون ݙیندا پئے۔ ٹھیک ہے نا سئیں؟ منجیاں آلی سرکار تے اساں ہوں۔ ٹھیک ہے نا سئیں؟ تے کیڑھا ملک تھی سڳدے جیڑھے ملک اچ ٹیکے ہن جیڑھے غیر ضروری طور تے استعمال تھیندے پئن، ضروری یا غیر ضروری؟ ٹاپ تے جیڑھا ملک ہے او قومی ادارہ صحت اچ پبلک ہیلتھ دے ڈپارٹمنٹ اچ اڄ جیڑھی میٹنگ ہئی اوندے وچ ݙسیا ڳئے کہ اوندے وچ پہلا نمبر ہے جیڑھا او پاکستان دا ہے۔ ٹھیک ہے مارکا؟ اے ٹیکے، ایویں چھوٹی جیہاں ڳالھ ہے جو بھئی ٹیکے ہا لاوݨا، ڈاکٹر چنڳا کیتے ٹیکا لائے، ہیں کوئی ٹیکا شیکا لوائی تیں کائے نا۔ کہیں دی جو ایہو پتہ کرݨ ونڄو کوئی صحت دا، طبیعت دا، اماں تے ٹیکا لوائے کائے نا، کائے نا، ڈاکٹر ٹیکا تے لایا کائنی، بس ݙو ٹکیاں ݙے چھوڑین سی۔ کتھاں آرام تھیندے۔ اپݨے سسٹم بݨائی کھڑوں اساں۔ ہاں، سب کولوں وݙا، ساݙی جیڑھی ماسی او سب کولوں وݙی ڈاکٹر ہوسی، بوا ساݙی اوں کولوں وݙی سپیشلسٹ ہوسی، چاچی ساݙی جیڑھی ہے نا او آہدی سارے کولوں وݙی ڈاکٹر میں ہاں۔ اچھا، ماما تھی ڳیا، او اوں کولوں وݙا جیڑھا ساݙا ہمدرد ہے، او تے کائنات اچ کائنی۔ ٹھیک ہے نا سئیں؟ او با جیڑھا ولا اے جیڑھے سارے ون، جیڑھی شے ہن پچھسن، ٹیکا شیکا لڳے کائے نا؟ اچھا، جیکر آکھو ٹیکا کائنی لڳا، کہ ٻئے ڈاکٹر دو ونڄو، ہا ٹیکا تے لواؤ ہا، ٹیکے دے بغیر، اے پتہ کائنی ٹیکے دے وچ ہے کیا، اے وی کوئی پتہ کائنی، بس ٹیکا لواوݨے۔ میں پچھلے پروگرام جیڑھے میݙے شروع تھئے ہن سارے، انہیں دے وچ میݙی بار بار اے گزارش ہئی جو ٹیکے نہیں لواوݨے۔ اور اے میں تہاکوں ݙسایا ہامی مارکا، جیڑھے ایویں تساں ونڄو ڈاکٹر دے ہسپتال اچ یا کوئی کلینک تے، ٹھیک ہے، چھوٹا ڈاکٹر ہووے تے بھاویں وݙا، او بعض اینجھے کلینک ہی ݙٹھن سے، انجݨ او ڈاکٹر ایویں ڳالھیں ٻیٹھا کریندا ہوندے، اوندا جیڑھا منشی، منشی تے نہ آکھوں، اوندا جیڑھا کمپیوٹر ہے، کمپیوٹر ہوندے کیا ہوندے؟ کمپاؤنڈر۔ او جیڑھا نکا ڈاکٹر کھڑے، چلو ایں چنڳی سمجھ ہوسی۔ او جیڑھا نکا ڈاکٹر کھڑے نا سی، انجݨ لکھدا ٻیٹھا ہوندے، نبض تے ہتھ ہوندی، پچھوں ٹیکا بھری آندا ہوندے۔ ٹھیک ہے، اور میں تہاکوں اے ݙسایا ہمی، او ٹیکا نہیں، او ایویں آکھو اے بندوق بھری آندے۔ ٹھیک ہے، کارتوس وچ دٻی آندے۔ اور میں تہاکوں اے وی ݙسیا ہمی، ڈاکٹر دے اڳوں ہتھ ہی ٻدھݨے، ڈاکٹر صاحب آ، جیکر ایں ٹیکے دی جاہ تے کوئی گولی ٹکی تھی سڳدی ہے، مہربانی کر میکوں اوہا ݙے، ٹیکا نہ لا۔ جݙݨ تساں اے آکھݨ شروع کریسو، ڈاکٹر ہی ٹیکے نہ لیسن۔ ٹھیک ہے؟ اور میں تہاکوں ہک چیلنج ݙیندا پیاں اڄ، چیلنج وݙا۔ تساں بیمار تھیسو نا، محلے والے کلینک توں ویسو، اتھاں ٹیکہ دٻیا ہوسن تہاکوں۔ تساں نشتر ونڄو، تساں وݙے کولوں وݙے پروفیسر دو ونڄو، کہیں وݙے ڈاکٹر دو، جیڑھا پروفیسر ہووے، ٹھیک ہے نا سئیں؟ اے ٻیلی ایں ڈیپارٹمنٹ the head ہے تے وݙا پروفیسر ہے، اگر او تہاکوں ٹیکہ لکھ ݙیوے، تساں میݙا ناں وٹا ݙیوائے، کوئی ٹیکہ کائنا ہوسی۔ اے سارے ٹیکے دے معذر جیڑھے نا۔ اچھا، ولا ساݙے علاقے جیڑھے او ݙو نمبر ڈاکٹر ٻیٹھن تے، ٹھیک ہے نا سئیں؟ انہیں دا وت اے ہے کہ انہیں تے ٹیکے دے بغیر کم، ولا جیڑھا وݙا ظلم تھیندا پئے، سب کولوں وݙا جیڑھا ظلم تھیندا پئے، او ہکا سرنج دٻیندی کھڑی ہے، ہکا سرنج۔ اڄ وی ہکا سرنج دٻیندی کھڑی ہے۔ او ٻئے جیڑھے گامے کوں لائے نے، مانجھے کوں اوہا لائے نے، جیڑھا ٹیکہ ݙتو کوں لائے نے، ممدو کوں اوہا لائے نے۔ ٹھیک ہے، جیڑھا فدے کوں لائے نے، اوہے منظورے کوں لائے نے۔ ٹھیک ہے گولا؟ ہݨ جیڑھا نا، اے جیڑھا کم او اندروں ویندن تے بھریندن، سرنج نہیں تبدیل کریندے، سرنج۔ اور اتھوں جگر دیاں بیماریاں تھیندیاں پئن وے ساݙے علاقے اچ۔ اڄ میں ایہا ڈسکس کیتی ہے، اتھاں جیڑھے پروفیسر ٻیٹھے ہن، سڄݨ سارے دوست، میں کہ ساݙا علاقہ جیڑھا نا، او تے بھریا لاتے ہیپاٹائٹس نال، یرقان نال، جگر دے بیماریاں نال، اوندا کیا بݨسی؟ اوں آکھے، ڈاکٹر صاحب، اپݨے علاقے ٹیکے روکو، ٹیکے، ٹیکے تباہ کیتی ویندن سارے پاسے۔ اور جیڑھے علاقے اچ ݙیکھو، ٹیکے ہی ٹیکے، جیڑھے کلینک تے ونڄو، ٹیکے ہی ٹیکے۔ اے ولا میں تہاکوں ݙسیا ہامی جو بھئی اے تساں آپ خیال کرݨے، اور ڈاکٹریں کوں وی منت کرݨی ہے کہ کوئی ݙر نہیں، ساݙے ٻال کوں ٹیکہ نہ لاؤ، کوئی شربت ݙے چھوڑو، کوئی گولی ݙے چھوڑو۔ تہاکوں سبق پڑھایا ہامی، بھل ڳئے یا کائنا؟ میں نا پراݨیاں کوں تے یاد ہے پیا، ممکن ہے نویں کوں، جیڑھے سڄݨ میݙے نویں فیس بک تے ہن، انہیں کوں پتہ نہ ہوئے، تے میں او سبق ݙتا ہامی۔ صرف ٹیکہ جیڑھا ہے او ایمرجنسی اچ استعمال تھیندے، جیلے بندہ کوئی مردا پیا ہوئے، ݙندوݨ پئے پئے ہوئن، ٹھیک ہے نا سئیں؟ او اصلوں کوئی پتہ نہ ہوئے، بندہ ہتھوں ویندے، او وقت ہوندے، اگر ضرورت پیش آوے تے ڈاکٹر ٹیکہ لیسی۔ اے ہر ویلے جیڑھے ٹیکے دٻے کھڑن، اے ڈاکٹر دے کھیسے تے پیسے ویندے پئن، لیکن اساݙی تباہی تھیندی پئی ہے۔ ہک تے اے جگر دے مرض تھیندے پئن، ٻئے جیڑھے، اللہ معافی ݙیوے، ساݙے دیرے دے وچ ایں وقت وی آہدن ایڈز دے مریض ٻہوں ہن۔ او آہدن پورے پاکستان اچ اے جیڑھا ایندا سندھ اچ مسئلہ تھیا، دیرے اچ اوندے کولوں وی زیادہ ہن، ہݨ او نپی پئن، ݙسیندے نہیں پئے، لیکن آہدن جو بھئی اے ٻہوں ہن۔ ایڈز دا وی مسئلہ ایویں ٹیکے نال وی تھیندے۔ ہک مریض کوں جیڑھا ٹیکہ لڳسی، اوہو کہیں ٻئے کوں لڳسی، اوندے نال وی ٻیاں ٻہوں ساریاں جراثیم بیماریاں، اے خون تبدیل کرݨ تے رولے مولے، کئی قسم دے بیماریاں ہن جیڑھیاں ٹیکے نال وی تھیندیاں ہن، استرے نال ہی تھیندیاں ہن۔ اے نئیں کولوں ونڄ تے ٻہہ تھیندوں، ایویں منہ کڈھی ٻیٹھے ہوندوں، او جیویں دٻی کھڑے ہکو استرا ہے، بلیڈ نہیں تبدیل کریندا۔ تساں اپݨی او کنگھیاں ہکیاں چلدیاں، کئی بیماریاں ہن ایویں۔ مارکا اے تہاکوں میں اکثر ݙسینداں جو بھئی اے وی وݙی خدمت ہے جیلے تساں ہک ٻئے کوں اے چنڳی ڳالھ ݙسیسو، ہک ٻئے تک اے ڳالھ پچیسو جو بھئی ٹیکہ نہیں لواوݨا، نئی کولوں جیکر ونڄݨے تاں اتھاں احتیاط کرݨی ہے۔ اے جگر دے جتنا ہݨ ݙیکھو، اللہ معاف کرے، جگر جیلے خراب تھی ویندے، کینسر تھی ویندے جگر دا، ہاں، وݙا یرقان تھی ویندے، کالا یرقان تھی ویندے۔ ٹھیک ہے، ہݨ انہیں سارے شئیں نال ولا کیا تھیندے؟ ولا اے تھیندے سئیں، بندے شودے اکثر مر ویندن۔ میݙے کئی میسج آئے پئن، اساں اپݨے ہتھے نال اپݨی فیملی چوں چار بندے ݙتی کھڑوں جگر دے مرض نال۔ ولا 60، 70 لکھ روپیہ لڳدے سئیں، اے ٹرانسپلانٹ تھیسی، پر لا بچے نہ بچے، او وی کوئی گارنٹی کائنی۔ ہوں کولوں چنڳا نہیں اساں پہلے احتیاط کروں؟ ہاں، اڳے تھوڑے ݙکھ ہن ساکوں، اڳے تھوڑے غم ہن، اڳے سنڄایاں ساݙیاں گھٹ ہن۔ تے ایں ساݙے پاسے، ساݙے وسیب دا جیڑھا سرائیکی وسیب ہے، اتھاں تے بیماریاں ٻہوں ہن وے، ٻہوں بیماریاں ہن۔ اے ہی آلیاں اتریاں، اے جراثیمے آلیاں جیڑھیاں بیماریاں ہن، جگر دیاں تے فلانیاں تے اے ٻیاں تے او ٻیاں، اوندے وچ ایہے ہن زیادہ تر۔ ایں قسم دے ٹیکے شیکے سب کولوں زیادہ لڳدے ساݙے پاکستان وچ۔ اور میݙا خیال ہے جے اگر تحقیق چا کرن تے پاکستان کولوں زیادہ جیڑھا ہے، پورے پاکستان وچ کیڑھے صوبے وچ زیادہ لڳدے ہن اور کیڑھے علاقے وچ، میݙا خیال ہے او ساݙا وسیب سب کولوں زیادہ اتے ہوسی، جتھاں ٹیکے سب کولوں زیادہ ٹھکے پئن۔ اڄ ہݨ او مارکا سارے ڈاکٹر ٻیٹھے ہن تے او ایہو ݙسیندے ٻیٹھے ہن جو بھلی ساݙا پاکستان ہے جیڑھا او وی، اور عالمی سطح تے جیڑھی تحقیق تھئی ہے، او وی ایہا تھئی ہے جو بھئی پاکستان اچ سب کولوں زیادہ جیڑھا ہے نا اے ٹیکے لڳدے پئن۔ تے میں او جیڑھا پہلا پٹݨا، ٻہوں پہلے پٹیا ہمی۔ اڄ جیڑھی میٹنگ تھئی ہے اتھاں ڈاکٹری دی، تے او جیڑھا ہے نا اوندے وچ ایہو ثابت تھئے جو بھئی پاکستان وچ ٻہوں زیادہ اے کھاتا ہے۔ اور پاکستان دے وچ ولا میں اتھی ڈسکس کیتی، میں کہ ساݙا وسیب بھریا پئے جگر دے بیماریاں نال، ایندا کیا کروں؟ ایندا انہیں ایہو ݙسیے جو بھئی سب کولوں پہلے ٹیکیں دے اتے قابو پاؤ، جیڑھے ٹیکے لڳے کھڑن اور ہکیاں سرنجاں دٻی کھڑن اور غیر ضروری ٹیکے لڳدن۔ تے انہیں دا احتیاط کریسو مارکا تساں۔ اللہ سئیں تہاکوں سوہݨی صحت ݙیوے، اللہ کرے سارے وسدے رہو، خوش رہو، اللہ سئیں تہاکوں صحت مند رکھے۔ ٹھیک ہے مارکا، اے اڄ میٹنگ جو میں ٻاہروں نکتاں تے میݙے دماغ اچ آئی ہے، میں کہ ہݨ او شام دا 8 وڄے والا کیڑھا میں انتظار کراں۔ ایہا ڳالھ ہاں اچ آئی کھڑی ہے، میں کہ تہاکوں جلدی ݙساں تاکہ تہاݙے دماغ اچ ہووے اور اڄ دے بعد تساں انہیں شئیں دا احتیاط کرݨی ہے۔ ٹھیک ہے مارکا، ولا ملسوں انشاءاللہ۔ اللہ خوش رکھے۔